السلام علیکم، من ڈی کے بلوچ وش اتک کنیں یک برے پدا شمارا وتی یوٹیوب چینل توکا۔ سک باز وھدیں کہ ما ہچ وڑیں ولاگ، ہچ وڑیں کانٹینٹ اپلوڈ نہ کتا۔ انچو لگی کہ منی یوٹیوب چینل ڈیڈ ایں، مرتا۔ گڑا من چرے موقع ءَ مرچی استیں کہ ما کراچی ءَ چہ ڈائریکٹ منی فلائٹ ایں بینکاک، تھائی لینڈ ءَ۔ من چرے پر روگا ایں، شمارا مردم ببا گوں مفتی ٹور شمارا بکنائینی بینکاک ءَ، چیا کہ ما وتی زر ضائع کنگے، ہمیں ساتھ ساتھ ہمیں زراں گوں شما ہم انجوائے بکنے گوں بینکاک ءِ بارے ءَ۔ خیر، بینکاک ءَ یک برے ما شمارا گوشگ ءَ بیالوں کہ ما تھائی لینڈ ءَ 2018 19 شتگوں بوتگوں او انو پدا استیں کہ روگا اوں۔ او باقی گپ اش انت کہ فی الحال من جان ششتا تیار اوں، اے ایئرپورٹ ءِ لوک نہ ایں، بس انچو روگا ڈنا فی الحال کمو پیسہ ایکسچینج کنگا، چے کہ ادا مارا پاکستانی روپیز ایکسچینج کنگی انت تھائی بات ءِ توکا۔ اور شمارا من گوشیں کہ وھدے کہ شما ایکسچینج کنگا روے، اور شما وتی پاسپورٹ بہ برے گوں، پاسپورٹ توکا شمئے ویزا مان بہ بی ویلڈ، اور شما ٹکٹ گون بہ۔ نو شمارا استیں کہ تھائی بات رسی، مرچا پاکستان رولز کمو سخت ہیں۔ اور شما ڈالر لوٹے یا پھر استیں کہ کجام بھی کرنسی لوٹے، شمئے ٹریول سسٹم شمارا گون بہ بی۔ اور باقی ایشیں خیر، انو ما روگا دا کلفٹن ءَ جاگے ءَ پیسے ایکسچینج کی، آئی رند استیں کہ شپا 11:30 ءَ منی فلائٹ ایں کراچی ٹو بینکاک ڈائریکٹ۔ گڑا استیں کہ ہمراہداری کنان بے، گون بوان بے۔ فی الحال استیں کہ میچ چلگا ایں انڈیا و سری لنکا ءِ، سکی وشیں میچ ایں۔ باقی ایشیں کہ چاران بے۔ شتوں منی ایکسچینج ءَ، وتی پیسہ ایکسچینج کو، بازیں جھنجٹی ءَ رند کہ جب تک تی ٹکٹ، ویزا، پاسپورٹ درو مئے دیما نہ با، ما ترا استیں کہ ڈالر یا تھائی بات دات کت نہ کنے، چھوڑے کرنسی نہ دیں۔ نو میکسیمم تو 5000 ڈالر استیں کہ کرنسی چینج کت کنے، ہرچ ملک کرنسی توکا۔ گڑا ہمیشہ بات و ڈالر زرت تو او دست کہ ویڈیو میڈیو الاؤ نہیں، شمارا پیش داریں گو ڈنی ملکی پیسے ہیں۔ ما وتا اولی رند گندگا ماشاءاللہ شمے وڑا۔ گڑا ہمشی اتکو ادا اوشن مال ءَ، آؤٹ فٹر ءَ گریبی جاگہ کسانی لٹل بٹ شاپنگ کو۔ تھائی لینڈ روک ءَ مردم بچم کی نا، کوانی استعمال کتیں گد گورا نہ باں۔ من تیار ہوں ایئرپورٹ ءِ واسطہ، انو 5 منٹ رند در کپیں رویں ایئرپورٹ ءَ۔ پدا شپ 11:30 فلائٹ ایں کراچی ٹو بینکاک، 4 گھنٹہ و نیم ڈائریکٹ فلائٹ ایں۔ او تی براتا بزنس کلاس ٹکٹ کتا۔ و باقی ایشیں خیر، شپا پاکستان ءِ 4:30 ءَ مطلب ما سر بیں۔ و باقی ایشی کہ شما چاران بے، گون بوان بے، ہمراہداری کنان بے، و تھائی لینڈ تک کہ منا برسینے۔ فائنلی استیں کہ ما اتکگیں ایئرپورٹ ءَ اور ما شمارا حال دیگ لوٹے کہ منی ہمراہ انگو استیں کہ ثناء اللہ میر، ما ہمسفر ایں، روگا استیں کہ کراچی ٹو بینکاک ڈائریکٹ فلائٹ ایں۔ انو ما ایئرپورٹ ءَ اتکگیں و 11:30 استیں کہ فلائٹ ایں ڈائریکٹ 4 گھنٹہ و نیم ایں۔ گڑا اشیں کہ بزنس کلاس ءَ کمو استیں کہ سہولت و عزت گیشتراں کہ مئے بیگ استیں کہ آیاں گونا۔ و دومی گپ اشیں کہ بورڈنگ بوتا، بس لگیج را دینتے۔ باقی خیر ہے نا۔ بزنس لاؤنج ءَ نندگ ءَ رند استیں کہ ورگ ءَ رند ما فل بوتو استیں کہ وابین ہرچی ہست مینیو توکا من گو دو لاؤ، جو بھی ہے دو لاؤ۔ گڑا ہمیشیں روگاں گیٹ ءِ نیمگا۔ او 11:35 جہاز، یک برے پدا ریپیٹ کنگا، شما بے حال مہ بے۔ 11:35 جہاز ایں، 4 گھنٹہ و 35 منٹ استے کہ راہ ایں سلامت وشی۔ فل وپسگ والا سفر۔ شپ ایں۔ پزانے منی واب ٹیم بے۔ فجر نماز ہم پادائیگی ایں۔ باقی چاران بے و ہمراہ داری کنان بے۔ پھر تو ایزی ہوگا نا، پھر میرے ہاتھ میں ہوگا، میں ڈائریکٹ دباؤں گا۔ گڑا ایشی ہر وھد کہ تو بزنس کلاس سفر کنے، گڑا اترا جوسے جست کن، مڑا مکن، شرم مشرم، ہر چیز دا بزنس کلاس توکا استے کہ بزنس کلاس توکا کائے نندے ترا لازم جوسے ورگی، بزانا کہ چہ پیسرا سفر کتا۔ اگر تو ناوارے ازاں استے کہ گھبرائنگا انت۔ گڑا انچو کہ ما استے کہ لوٹائیں تا یک اورنج جوسے۔ او بزنس کلاس چہ تھائی ایئر ءِ بزنس کلاس ایں کہ سک فاصلہ و گیپ ءِ سر ءَ نندارے کہ ڈسٹربنس نہیں۔ اے استے کہ تی بزنس کلاس ءَ کہ ترا مینیو سرو کن، گڑا ہر وھد کوشش بہ انگلش والا ایں بوان، چونکہ تھائی نزانے، بلے ادا ہرچی ورے ور، ہچ مسئلہ ہی نہیں، ترا بل نہ داں۔ ٹیک آف کتا اور سک شور کنگا جہاز، بلے ہمشی ایئر فون گوشا کنے، واسطے کنے دے فلمے چاریں۔ یک دو فلم چاریں، انشاءاللہ بینکاک رسی۔ پیسرا من شتگو بینکاک ءَ، بلے ما قطر ءِ راہ ءَ شتگو، مطلب اولی رندے کراچی ٹو بینکاک ڈائریکٹ فلائٹ کنگا، نوکی ایکسپیرینس ہے۔ باقی ایشی کہ ادا پارٹی بزی ہوں، کمبل ممبل سسٹم، بلے منی ہر وقت بخت خراب ہے۔ اے پورے جہاز تو کچھ یکی سیٹ ہستی کہ نہ برز بھی نہ جال بھی، ایش طرح پس تو بٹنا چاہیے ہستی کہ جو گر گگر گگیر تو شے پورا ڈیزل و آئل لوٹی۔ مطلب، جب قسمت ہی ہو آنڈو تو کیا کرے گا پانڈو؟ Finally, good morning from Bangkok, Thailand. Bangkok, Thailand. Bangkok, Thailand. ما استیں کہ ادا، ما استیں کہ ادا رستگی نوکی ہمیشیں سلامت و وشی بانکوک ءَ۔ گڑا it's time to go for immigration and it's time to collect your luggage and ما رستگیں ادا نیٹورک تھائی لینڈ، رستگیں کہ ما سم زرتا ڈیٹا پیکیج۔ اے پیکیج استیں کہ 620 بات ہے گے، 8 روچا انلمیٹڈ انٹرنیٹ۔ 620 بات استیں کہ مئے ملک ءِ، آہاں، 620 ملٹیپلائی بائی 9، 5500 کلدار، سک زبردست۔ گڑا تو نیٹ سستا ہے وہ سنگتا۔ سم ما زرت اور نوں روگا امیگریشن نیمگا، امیگریشن کے کنے اور درکت رہے۔ اصلی گپ شی منا گتا سکا وابا، چے کہ جہاز توکا ما زیادہ سے زیادہ 3 گھنٹہ وقت ہوں، اور جب تک پرائم پلنگ نہ بھی چپ و دیم نہ بے، نہ لیٹے، سیوان والا مزہ نیتے۔ نوشیں کہ ما اتکگیں ادا مئے کراچی فلائٹ، کراچی ٹو بینکاک، نوں ما چاریں بارے کجا استی کہ کجام نمبر ءَ مئے بیگ رونتے۔ نوشے واسطہ مارا تائی زبان ءَ سمجھانے، اور مارا ویٹ کنگی انگلش ءَ۔ اشی کراچی TG 340 10، 10 نمبر ءَ۔ 17، 18، 19، this way. Party radar ابھی گئے بیگار۔ گڑا فائنلی ہمشی ایئرپورٹ ءَ چہ ما ایگزٹ کتا، درتکگیں، ٹیکسی گپتا۔ چونا بلے استی کہ ڈنا لوکل ٹیکسی ہم استیں، الیکٹرک ٹیکسی استیں، سستا براں۔ بلے ما کمو چارے توکا چہ مارا سرا یکے کپت۔ گڑا ما زرت تو ہمشی روگائیں، اداں چہ 40 منٹ راہ مئے ہوٹل، ہوٹل ءَ سر بیں۔ ناشتہ کنیں، پدا گڑا انشاءاللہ گڑا ڈائریکٹ واپسگ۔ ٹیکسی آئیں، اسپیشل VIP taxi. مئے انتظار ہے، ادے عزت سک دیں ادے قوم ءَ، ماشاءاللہ۔ Hi brother, how are you? بر دیما نند۔ کول دست۔ Thank you very much. عزت یک بوگئے۔ بسم اللہ۔ Thank you brother. اور ہمشی ایئرپورٹ ءَ چہ ما ایگزٹ کتا، روگا وتی ہوٹل ءِ نیمگا، اداں چی 40 منٹ راہ مئے ہوٹل۔ او، اے سنگت استی کہ مئے ہمراہ ہے۔ Hi brother. اے سدان چوشیں بے عزتی۔ کاش کہ بلوچی بوتیں، ایشی جندہ منا کلاک بستگ، پٹ لعنت کتگ، پشلی چل، خیر مشکل نہیں۔ بلے ایشی کہ ادا نوں مئے کرا ٹیم 6:41 ایں، ملکا نوں ٹیم استی کہ 4:41 ایں، 2 گھنٹہ استی کہ ڈفرنس۔ گڑا ایشی گائز ہوٹل استی کہ بکنگ بوت تو استی کہ اے زالبول نشتہ ما چو دراج کش دیگا، پر تھائی لینڈی زبان استی کہ سک استی کہ دراج کش دے چیزاں۔ اے استی کہ مئے ہوٹل ہے، ہوٹل نام ہما خیر نزن چی ایں بیال کو، ویسٹرن بے۔ شرے نا؟ فائنلی ہوٹل بوت۔ اے منی پچ بوڑ ہے تو۔ اے منی روم ہے۔ بلے گپشن روم ہے لائٹ نہیں بند۔ سو روم لائٹ کہ بند ہے اور ایشی مطلب کہ روم لائٹ مارا چالو کنگی ہاں۔ بٹن کجا روم لائٹ ہے، اسے ٹچ بٹن ہو یہ۔ نوں کلات کا ڈول نے، یہ تہار ہیں وہ۔ اوکے، واو، کول، کول۔ من زانت ہمیں وڑ بی، من شک کا کہ ہمیں وڑ بی۔ استی کہ ادم یہ بیگیر بی۔ یہ من روم شریف ہیں۔ ادا استیں کہ تو ایر بو۔ باقی تو سنگت ادا ایر بو۔ اینڈ روم ءَ رزا ویو نی۔ پکو۔ کلام شرجا۔ اے روم ءِ ویو میں بلائیں ٹرانس سے وا۔ منا پدا ٹرانس ءِ کرا انچو ترسی، کراچی ءَ منی گیلری چی بلائیں ٹرانس سے ڈن نہ، اے کمرہ چی پدا من سکے ٹرانس لور ہوں۔ بلے خیر، مشکل نہ کن، اللہ گوازینی۔ باقی نوں مرے ناشتہ کنے، پدا استیں کہ واپسیں۔ گڑا تھائی لینڈی زبان ءَ ویلکم ءَ گوشاں ککا۔ او استیں کہ ہیلو ءَ گوشاں سوادی ہائیں۔ فی الحال استیں کہ کمرہ ءَ ما شما ٹور کنانی کسانی۔ آفٹر this گڑا ما رویں استیں کہ وتی ناشتہ ءَ۔ تو وہدے کہ ہرچ ہوٹل ءَ کائے، آئی توکا تئی ناشتہ اگاں انکلوڈ ایں، گڑا ناشتہ ءَ بہ یلہ مدے۔ نوں ہمے واسطہ است کہ سجن چہ پیسر ما زوراں پلیٹ ءَ، سک مزن نہ ایں، پورا باراتے اتکگوں ما۔ ایشی ءَ زوریں۔ گڑا ما ہات ڈوگ ایں، انڈہ آں، شر چیزاں ہو۔ گڑا ناشتہ ءَ سیٹنگ کتا، استیں کہ مئے بریڈ گرم بوگاں، چمچی والا سینی، بلے مارا واک نہ کا چمچی سرا، ہرچی دست سرا۔ شی اتفاق میں برکت ہے، بلے حاجی برکت ہے نا، ملا برکت۔ استے کہ منی ناشتہ ءِ مینیو ایں، من چو نہ وریں۔ اس دل آگو کہ سجی چیز چ کم کم ٹرائی بکن کہ ادا پدا جرمانہ بھی نہ، ہر چیز کہ ایر تو نہ وار جرمانہ۔ گڑا ڈنا بھی یار ترا چونے۔ گڑا اشت استے کہ مئے کراچی ٹو بینکاک کے سفر، 5 گھنٹہ رند ما رستیں فائنلی۔ ناشتہ کتا، نوں استیں کہ نوں فل وپسگ ءِ تیاری ایں۔ گڑا اے سفر والا ولاگ ہمدا چی ما ختم کنیں۔ پدا اسٹارٹ کنیں، پدا بینکاک ءِ توکا شمارا ما کم کم پیش داراں کہ چی چی ہستی و چی چی بیتی، چی چی بوتا۔